سلام كبرات تخاتلتي لو ما عندهم بحدشتي محزنتن منغاغرتن فيديوهات تمليسه مصيكم الله ጉዳይ ሊቢያ ወን بسفح كريو ኢና لو ما عندت انكر زبالت ازاز ተማحላሊፉ ዘሎ ብሎም ጀነራላትን ከምኡ ድማ ዓበይቲ ናይ ሚሊታሪ ዝበሃሉ ሰባት አኪቡ ነዞም ሰባት ዚኦም ኣብ ትሕቲ ቀይዲ ንኻኣቱ 10 መዓልቲ ሙሉ ብሙሉ ስደተኛታት እዞም ኣሕዋትና ዚኦም ኣብ ሊቢያ መውፅን መተይን ስኢኖም ኣለዉ ስቃይቶም ኣሕዋትና ይስምዕና እዩ ንብል ሰባት ዛፊ ኩላትና ጎኖም ኮይና ድምፂ ክንኾኖም ይግባእ ሰላም عليكم يا الناس كل في العالم سلام عليكم انا اسمي الله وليبيين وخلي يا اخويا ليس طلي غدا وطليكم كنت بلا كازلخو كلهم عبد البحر تعللهم ارتران كلهم تبعروا ارتران كلهم عم حاروا قرمنا ذكالا ما تبوا ما نتركبكم ስለዚህ ما تمو بجنا ያለው ማለት ነው نفسدت زمرح من اسي حيسكم ዝተፈናቀለ ህዝብ حيسكم ነዮናይ ህዝብ ከተመርሑ ኢኹም ሸውሃት ተጥሪዩ ዘለኹም ክሳብ መጨረሻ ምሳይ ጽንሕና ተላበኹ ተተሞችኩም ድማ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ ሕዚ ናብ መጀመርያ ምድላው ይከልፈኩም ኣሕዋት እስኪ ሕዙን ኣብ ጉዳይ ሊብያ ብጣዕሚ ሕማቕ ትእዛዝ ተሰሚዑ ኣሎ ታይ ከም ዝኾነ ንስማዕ እዩ ኦኬ ትማለ ከም ዝረኣናዮ ኣብ ዝተፈላለዩ ፕላትፎርም ዝርጋሕ ከም ዘሎ ኣብ ሊብያ ዝርከቡ ዘሎ ኣሕዋትና ኣዝዩ ኣሸጋሪ ዝኾነ ኩነታት ከም ዘሎን ብዙሓት ሰባት ድማ ብዙሕ ፀገም ወዲቖም ከም ዘለውን ተዓዚብና ነርና እዚ ሕጂ ዝወፅእ ዘሎ ቪድዮታት ድማ ኣዝዩ ዘገርም ኮይኑ ምሕዳር መንግስቲ ናይቲ ሃገር ዝኾኑ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ናይቲ ሃገር ኣኼባ ተኣኪቡ ብሎም ጀነራላትን ከምኡ ድማ ዓበይቲ ናይ ሚሊታሪ ዝበሃሉ ሰባት ኣኪቡ ኣኼባ ዝገብረሎም ነበረ ሰዓት ዝተቐርጸ ቪድዮ ድማ ነዚ ይመስል ነይሩ ማለት እዩ ኣብዚ ቪድዮ ዝተዛረቦ ዘረባ እንተዳ ነይሩ ኮይኑ ሃገርና ኣብ ሰዓት እዚ ብብዝሒ ስደተኛታት ይዕለቕለቐላ ብዙሓት ስደተኛታት ተመሲሎም ዝኣተው ናብዚ ሃገር ድማ ኣብ ምስግጋር ደቂ ሰባት ይሰርሑ ስለዘለው ነዞም ሰባት ዚኦም ኣብ ትሕቲ ቀይዲ ንኻኣቱ 10 መዓልቲ ሙሉ ብሙሉ ስደተኛታት ፍተሻ ንኽግበር ኣዚዙ ከም ዘሎ ድማ ኣብዚ ቪድዮ ይግለጽ ማለት እዩ ወላውን ብዓረብ ይኹን ኣብ ዝተፈላለዩ ፕላትፎርም እውን ክዝርጋሕ ፀኒሑ ኣሎ እዚ ኣብዚ ቪድዮ ከም ተገልጸ መጠን ኣብ ውሽጢ ተዋባ 10 መዓልቲ ሙሉ ብሙሉ ኣብ ውሽጢ ሊብያ ሓደ ኣዝዩ ከቢድ ዝኾነ ናይ ግፋን ማእሰርትን መስርሕ ከጋጥም ምዃኑ ዝገልጽ ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጢ ሊብያ ተቐመጡ ኤርትራውያን እንተዳለዎም ኮይንኩ ወላውን ነዚ ቪድዮ ተከታተሉ ዘለኹም ሰባት እንተኾንኩም እዚ ባዕሎም ገሊፆሞ ዘለዉ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳይ ናይቲ ሃገር ስለዝኾነ ተጠንቀቁ ኣብ ዝኾነ ይኹን ሰዓት ኣብ ምንቅስቓሳትኩም ኣብ ገዛኹም እንተዘይወፃኹም ተመራፂ ይኸውን ማለት ምናልባት ነቶም ኣብ ምስግጋር ደቂ ሰባት ዝነጥፉ ሰባት ንኸኣስሩ ክብሉ ካልኦት ንጹሃት ሰባት እውን ክልከሙ ስለዝኽእሉ ብጥንቃቐታትኩም ካብ ማንም ግዜ ንላዕሊ ሕጂ ይሕይልዎ ማለት እዩ ኣሕዋት ከም ዝሰማዕኹም እዩ ሚሊተሪ ናይ ሊብያ ማለት እዩ ኣብ ውሽጢ 10 መዓልቲ እቶም ስደተኛታት ኣብ ዓዲ ሃገሩ ዘለው ንኽትሓዙ ንኽእሰሩ እዩ ትእዛዝ ተዋሂቡ ዘሎ ዝበሃል ዘሎና ብዝኸኣልናዮም ድምፅና ነስምዕ ሕዝቡን ኣሕዋት ኩላትኩም ተጋሩን ኤርትራውያንን ኩላትኩም ብሓፈሻ ድምፅና በይዛኹም ፕሊዝ ድምፅኹም ካብ ማንም ግዜ ብላዕሊ ኣሕይልና ነስምዕ ብዝኸኣልናዮም መጠን ማለት እዩ እስኪ ሕዝቡን ብስራት ገብርኤል ሓውና እውን ዝኾነ መልእኽቲ ሓሊፉ ኣሎ ካብ ትግራይ ክሳብ ኤርትራ ተሓባቢርና ድምፅና ንኽነስምዕ እዩ ዝኽእሉ ዝንገር ዘሎ ኣሕዋት ንስማዕ እዮም ስቃይቶም ኣሕዋትና ይስምዕና እዩ ንብል ሰባት እዛ ቪድዮ እዚኣ ኩላትና ሼር ንግበራ እዞም ኣሕዋትና ገንዘብና ይኾኑ ዝጥየቑ ዘለዉ ኩላትና ጎኖም ኮይና ድምፂ ክንኾኖም ይግባእ እዞም ኣሕዋትና እዚኦም ኣብ ሊብያ መውፅን መተይን ስኢኖም ኣለዉ ምክንያቱም መንግስቲ ሊብያ ኣብ ሊብያ ዘለዉ ዘይሕጋውያን ሰባት ኢሉ ዝሓዞም ኩሎም ንኣሰረን ናብ ጎሳቆለን እዩ ዝርከብ እዞም ኣሕዋትና እዚኦም ናይ ባዕሎምን ናይ ቤተሰብን ሂወት ክቕይሩ ብሜዲትራንያን ባሕሪ ገይሮም ጣልያን ክኣትዉ ዝፅዕሩ ኣሕዋትና እዮ እሞ ብዝተኸኣለና መጠን ኩላትና ሆ ኢልና መንግስቲ ኢትዮጵያ ኩሎም ዜጋታቱ ናብ ዓዱ ንክምልስን ጠበቃ ክኸውንን ኩላትና ክንፅዕር ይግባእ እሞ ሕዚ እውን ኣብ ጎኖም ኮይና ክንፅዕር ኣለና ማለት እዩ እቶም ንሶም ኣብ ዝሓዘ ግዜ ዘሕልፉ ኣለዉ ፀባ ልክዕ ከምናትና ፀባ ኢልና ኣብ ጎኖም ክኸውን ይግባእ ስለዚ ኩላትና ሼር እናገበርና እዛ ቪድዮ እዚኣ ንኩሉ ሰብ ነብፅሕያ የቐኒለይ ሰላም عليكم ኣሕዋት ከም ዝሰማዕኹም ብስራት ገብርኤል እውን መልእኽቲ እዚ ኣመሓላሊፉ ኣሎ ፅቡቕ እዩ ካልኦት ኣሕዋትና እውን ነዚ ኣሰር ተኸቲልኩም ድምፂ ኣሕዋትኩም ንኽትኮኑ በዚ ኣጋጣሚ እዚ كمحلالفلكم زدالي شلحوناون بزعوازي بعربي مالك محلالي فلو اسكن اسمعي يا الناس كل في العالم السلام عليكم انا اسمي الله وليبيين وخلي يا اخويا ما تضربوا الناس اريتريين يقتلوا دخلوا الحبس لا مش كويس يا اخوات مش كويس اريتريين كلهم كويس متيب ولا حبشيين والله في التاريخ بتاعهم كويسين الناس متيبه الحبشيين وخليهم بعد عنهم يا اخويا وخليهم أحوات ليش لما لقيت تعمل تموجين تعمل حريف إنه عربي بتناتهم قانقاون سلزقنا مالته إيه أنت خنك إتها ناي الراب مود تغطي على ده نسمعه
بس بدهم حياة يعيشوا حياة، بدهم يعيشوا حياة، ما بدهمش والو، بس يعيشوا بدهم حياة ويظبطوا امورهم. بعد عنهم يا ناس، بعد عنهم بعد عنهم بعد عنهم بعد عنهم، ما تضربوه والو. خليهم سلام عليكم ان شاء الله. ليش تصلي هذا؟ ما تليكم منذ لك زلقوا مش لك تاريخ ناس ينقر مش لك زينا يفتح بيترا سيستم تيترا كابيترا زي كايوتو تمسبات كنت بلازم حق لك حزبنا يستقلوا حزبنا حماق له مو تهاجرنا قاتل داني سياسة فرقها مش لك بريزنت ناي جزاوي مش ما عبلوا نتزنا خايس كلهم بالبحر تعللوا إيرترا كلهم تبعروا إيرترا كلهم عم حاروا قريب من الدكالة. قوم لك أزلقوا. أنا بهاجرنا لنا مرتاي تحد الخنسة والشرطة تحد. ولا حد أرجع. ولا حد. أحوات خمس سمعوا زلهم أنا قلت من زلاتهم أحوات نمتى نحن سي أفتشجرنا ونمتى ندمسنا معنا أبي نمتى أخلو أب سلامنا أب شجرنا أب كله نجرنا سي مثل لا يزوجنا صار في موقع قاس متصرف قال نمتى يخماتهم أحوات نمتى نترددنا كله نجرنا بمرد لازم قبره تأي شجرنا نحن ها حس أبز نجر ذي شيء تجارو أمحارو إرتراويان قال ملا خم تواهينا خلف لا ليز بأننا نيرخيم أحوات أنا بتعمي حزينة بقولت بتعمي حزين كاوز بلعلك حزين زخل نجار كأمن ميلنا أحوات بس كده حنقص الحزقة إساياس مويتو زول وزن ورسات بتعمل زول وزن ورسات حزقة بلوز بوليتيكية يقولون له كأفو مسكن اسمعيه تفوتو تسأل مالتي أو علمنا خبزلو عبيتي بوليتيكية تحدث أربعة عبيد بوليتيكيات اللوي لي أنا زام أو أنا أربعة عبيد بوليتيكيات اللوي لي زام أنا كأو تحدى إساياس كأو أفريقيا عبيد تاوي تيجا سكون بوليشان إساياس أفور تفوتو تسأل إساياس أحوات هذه زوم سفات زياتهم زي سبزي أفتمر وعته أنا لو زولهم حدا يجيب لنا لو تخكل بوليتيكيا عنده تخكل كلنا نعمله لينا أنت أخونا جن قدم حزت هايو له خمسنا أنا اسمعي الحين ألو اسم مريت يلن أبزي اللي دارجة في تصميم حليف والله سيسي زفاق تبع بعد تركب سؤال ودبلا نبأ خيدو نبأ حزمه المسخ السعودية immediately أغميت أمو جنانيزم خمسة ملسو ملو حبريتان لني أوي مش توصيتكم هو سياس خم مقابر ماتيو ألو إذا مدمدم نحلنا عن زي خبر خويني كان أمساينا عسران حدا المدفع تقصلوا أنت غدر روسيا عسران حدا المدفع تقصلوا أمريكا وتسوي لي أغم عملوا أمريكا وتسوي لي أغم أحوت أنا تاينا نسمع لنا أنت خميني زنقة شايس أفوركي مويتو أيو ومونوني زيس زفاكت ناولوز ناقور زنوارو ما سرجال لني يزولو زنوارو سوات حزقا تلعلي لهم قلبت إلهم مالتي يشايس تبوليس بوليتيكيا نعلمنا يقولنا له بوليتيكيا مهانو يعمني برقز أنينات تخوان اتناتهم بحريات اتناتهم مقلب باطي يعني زقر من نزلو اتناتو بوليتيكيا نات ويخا اتناتو حيل ويخالق أيخونا سو خالي قد أخوينو نايتو مسوات مقلب باطقن بس سموعا بتاع مزقر اسك حزقا جيتاچو ردا حزون بريزيدنت يبلنا له اسك نسمع አቶ ጌታቸው ከጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንትነት ቦታ መነሳትና በጀነራል ታደሰ ወረደ መተካት በስፋት እየተነገረ ነውና እንደዛ ነው ወይ? በቃ እስቲ ይሄን ነገር ክሊር አድርግልኝ መጀመሪያ። እንግዲህ እስካሁን ማጣው የተደረገ ለውጥ የለም። ያው ማተም አላስረከብኩም። ስለዚህ ምናልባት እንዳልኩ ነው እስካሁን ማተሙ በጀን ያለው ማለት ነው። አንግር ምን ለሐዋት ተጋሩ ግን እዚ ማዕረፍ እንደ ያፍታ ማህተም ዘላት ነፋር ማለት እዩ ሓደ ቶም ኣብ ትግራይ ዘለው ማህተም ክምን ጠሊና ማህተም አረከው ገለ መለኦም ዘብሉ ለይትና አዲስ አበባ ኸይዱ ዘሎ ሰብ ከዓ ማህተም ክሳሕዝ ምሳይ እዩ ዘሎ ማህተም ኣይረከብ ኮን እዮም ዘብሉ ዘሎ ኣነ ዝገርምን ዘሎ ታይዲ ኣሕዋት ናይ ማህተም ፍቅሪ ከም ዘብሉ
ونيوم بملؤهم صوروهم كم زل يزردن نوعات نايم عتم فقرسي لبونا مسينهم الليل إذا عن سواحات اسكي عباتهم برها اسكب زنوي مخرنا له اسكي تسمعي نفس الدات زمرح من اسي حيسكم ناشي زتفناك الحزب حيسكم نيوناي حزب كتمرحو يقوم شوهات تطريز اللخوم مرحة تقري من تزوي نبعلكم سلام كيف تركم مسئزوي مسئتوي انتبلكم مالك سمعكم مرحة تقري عرقدو يتعم قونسي سلامدو يتعم نايت ايت دمسي مكسبدو يحيش كسارا رهوادو يحيش مكرا مرحة تقري بتعميز غير ما كودي هاويمو لبونا تسايلي يزلو بساعة زينبر لبونا زهلو مرحة زهلو نيروسي زخلو ناقر تزيقاتم نيرو ناي محتم فقرقن كم زيبيلو سوا مارسيعو هزبو مارسيعو يعودهم الله أحوات قال بزناقر زي بزعازي كناقر زي دلندي عم بجرش حزون كذا خاخركم زدلكن أحوات اتهم تشجيرهم أبس أبابا زلو أحواتنا دمسخوننا بزحلا زلو أحواتنا كيرسعنا بزخالنا يومتان أبز خالنا سوشيال ميديا بلاتفورمات دمت نخدنا ميخولكم زدلي حزون دقيمة مالتي دق عدي بلوم بارم لو ما عندنا برا نمدلاو بزازي ملهون تتموجكم دما سبسكرايب نا لايك نا قولكم أباراتاتو عني سلام